یت جماعتس مہربان کر یت جماعتس جنت عطا جنت الفردوس عطا بیت جماعتس از عذاب جہنم نجات از عذاب نار نجات از عذاب محشر نجات آمین یا رب العالمین فرمو طوبا مبارک تمس صاحبس لمن ہدی للاسلام یمس ہدایت دیت پروردگارن یمس اسلام توفیق عطا ذات ذوالجلال حضرت اللہ بنو اس قدردان اسلام ون کوتا پز اس شکر بجان پز اسلام خاطر منتخب کرن ذات ذوالجلال حضرت اللہ معاشرہ ات متعلق عکاسی کران یم جماعت سپوت عبدالغنی شوپیانی سری پڑھو رحمت اللہ یم سن فرزن حالی گزریو مولوی بشیر صاحب لڑ لڑ کر سارنی جنت عطا امین یا رب العالمین دبنے تکسرو پنن غم دینک چھ غم تمن کم اچھا سارچی فکر دکانش تہ گژھِ فکر آسن مکانش تہ گژھِ فکر آسن کاربارش تہ گژھِ فکر آسن زیننش تہ گژھِ فکر آسن تولنش تہ گژھِ فکر آسن اتھ چھُنہٕ اسلام رکاوٹ اسلام چھُنہٕ رکاوان کینٛہہ مگر ساروی کھۄتہٕ زیادٕ فکر گژھِ آسٕنۍ کمِچ گوٚو اکثرو پنُن غم دیٖنُک چھُ غم تِمن کم اوسُم دلس مےٚ ہردم ونس میں وارینا سورہ الحجرات اس رب کرن بیان یم اسلام سادن ول یم اسلام خاطر دو قربان کرن ول روت قربان کرن ول یم اسلام خاطر پن معاونت پیش کرن ول یم اسلام خاطر ژے پن صحبت اختیار کرن ول یم چھ یمن مز یمنون علیک ان اسلموا قل تمنوا علی اسلامکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان یم اسلام لبن ولس یم مز مز یمن رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم مز مز دپن اس چھ اسلام سادن ول اسلام خاطر دہل قربان کرن ول اسلام خاطر روتل قربان کرن ول اسلام خاطر جہاد کرن ول اسلام خاطر فدا کرن ول اسلام خاطر مال پیش کرن ول اسلام خاطر وقت دن ول یا رسول اللہ مگر رب چھو کرن بیان یمنون علیک ان اسلموا یم چھو یون یم چھو دپن سون چھو احسان اسون اسلام اچھی اسلام سادن مگر رب چھو فرماون یمن ونیو یور کل تمنوا علی اسلامکم اے اسلام چھ خدمت کرن والو اے اسلام سادن والو اے اسلام لبن والو اسلام خاطر پنن قربانی دن والو کل تمنوا علی اسلامکم سلام یمت تھوئی تو احسان سنی اسلام بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان یہ نعمت لبن والو یہ چھو سارنی مشترک طور رب العالمین سن منت احسان سن کھولنو کائنات من بنیو اسلام لبن ول اسلام قبول کرن ول یہ چھو سارنی پہ مشترک احسان از طرف حضرت اللہ جل شانہ جل ذکرہ جنتی واتن جنتس یا جماعتس تی دین جنت پروردگار سانن والدین تی دین جنت پروردگار آمین یا رب العالمین جنتی جنتس واتن تم کیا گس کرن تج جنتس مز واتت گس تم نعمتن پتہ لگ نگے ہو نعمت نگے سی نعمت نگے سی نعمت حالانکہ جنتس من چھ بے شمار نعمت ملا عین رات ولا اذن سمع اللہ اکبر بزور پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماؤ ملائن رات جنت اندر چھ تم نعمت اچھو چھن تم وچھمت ولا